بلے وتا جنائینت کنیں، وتی حق ءِ واسطہ، وتی مخلوق ءِ حقوقانی واسطہ ما تیار ایں وتی سر ءِ باہینگا۔ و شما ہما سرزمین ءِ سرا نشتگے، مرچی منا فخر ایں، ما ہما زمین ءِ ٹکا اوشتاتا گپایاں کہ آ ٹک ءِ زمین ءَ صدانی کسیں شہیدانی ہون رتکا وتی حق ءِ واسطہ۔ آئی ءِ گواہی ءَ جڈی، زرین و مستانی ءِ ریک دنت۔ بلے نی شمارا تفاقی ءِ ضرورت ایں۔ و درستاں چہ مستریں و طاقتوریں جہد دنیا ءِ توکا پرامن جدوجہد ایں۔ چے؟ پرامن جدوجہد درستاں چہ طاقتوریں جدوجہد ایں۔ آپ ءَ چہ نرمتریں چیز، نرمتریں چیز آپ ایں نا۔ بلے وہدے کہ ہار کن گڑا تلارانی دلبند ءَ دری، تلارانی دلبند ءَ دری۔ شما کہ متحد بے، شما کہ یک جاگہ بے، دنیا ءِ ہچ طاقت شمارا شکست دات نہ کن، پرچا شما حق ءِ سر ءَ، حق ءِ سر ءَ۔ شما وتی حق ءَ پہ نشتگے۔ اے زر تباہ کنگ بیگی، اے کسی پت ءِ زر نہ ایں۔ اے ملک ءِ عمر 75 سال ایں، 74 سال ایں۔ ہمینچو کہ نا؟ چیا چو منی پت ءِ عمر مستریں۔ ہزاریں سال اے زر شمئیگیں۔ اے مئے برات ایں۔ اے مارا لاپ داں و ما وتی زر ءِ تباہی ءَ نئیلیں۔ ایشی ءَ پہ مئے سر برو، بلے ما نئیلنی، مئے حق ایں۔ مئے مذہب ہم گوشی کسے وتی حق ءِ واسطہ جنگ بکن۔ او بلوچ مذہب ءَ ترس گناہے، یکے وتی حق ءِ واسطہ گپ مکن۔ آ بہادری نہ ایں، ہمے دو نمبریں میر وترا بہادر کناں۔ برو براتا کش، ما مزنیں بہادری ایں، لعنت شمئے بہادری ایں۔ منشیات پاکا کہ ما بہادری ایں۔ بروتاں تاب دیاں، ادا وتی مخلوق ءِ دیما۔ آودا ما سہی ایں شما چتل ورگے۔ انسان وتی حق ءَ پہ جنگ کن۔ بلوچ ءِ کرا ترس عیبے۔ چیے؟ عیبے۔ او مذہب ءَ گناہے۔ ترس ءَ لگوری ءَ بل ءَ۔ بس ہمے لگوراں، ہمے بزدلاں بلوچستان ءِ سودا ءَ رواں اسلام آباد ءِ مارکیٹاں جناں سیاسیاں۔ ریکوڈک بہا کتگے۔ ریکوڈک کسی پت ءِ میراث نہ ایں۔ ریکوڈک دنیا ءِ دومی مستریں ذخیرہ ایں، سور ءِ، چاندی ءِ، نگرہ ءِ، اے بلوچ ئیگیں، بلے بلوچ ءِ بچ کسیں ہمے سور ءِ زمین ءِ سرا ترگیں، چیرا سور ءِ، آئی ءَ سواس پادا نی۔ شپاد پادی ءَ ترگیں۔ گیس تیوگیں پاکستان ءَ برتا، بلے ما انی راہ پیداگیں، چمار رو ترے، مئے ماتواراں دار بڈیں۔ شرمی گپے نا۔ زر مئیگیں، ٹالر دگہ یل داتگاں آپ بلندی۔ ہر جاگہ پلگ، اشیا چہ تو نفرت پیدا کنے، اشیا چہ تو مخلوق ءِ دلا نہ کٹے۔ آوا ریفرنڈم تو دیت نہ گوادرا۔ گوادرا ریفرنڈم شما دیت نہ، 1.5 لکھ مردم، 2 لکھ در اتکگا۔ یاد ہے نا؟ ما بلوچستان سرکارا گوشاں، اے شعور نی پیدا بیتا۔ مولانا بی نبی، من با نباں، دگہ کسے بی نبی۔ بلے اے تحریک شما یاد کنے، شما مارا سنجیدگا نہ زرتا، آ 1.5 لکھ بیتگاں، نی 5 لکھ مردم در کن۔ گڑا پدا روگ نے، پچے شومے سرا چہ منی بھروسہ شتا۔ ما وا پیسر گوشتا، اے سرکار نہ، اے آرتگیں مردم۔ اے ہشتی ءِ، ما بلوچ اگاں دگہ نہ زان، ہشتی ءِ لیبا و زانتا نا۔ اے ہشتی ءِ لیب ءِ ہما کلاں کہ بئے نہ۔ اے بئے نہ۔ شما کہ بئے نہ، شما پرچہ اتک معتبری کو؟ شمارا کہ حساب نہ کنا، شما پرچہ اتک معتبری کو؟ نی شما گوشدارگ نہ بئے۔ نی او ما ہما روچی ہم گوشتا، کفن پوش کہ احتجاج بیتا کہ ما جنازہ قبرستان ءَ پہ شان رواں، بلے ما خاموش نہ بیں، ما جدوجہد ءَ یل نہ دیں۔ شما گوشتا ما ادا کنے رواں، مردماں دم برتا، مردم چیا دم بر؟ مردم زانا مئے حق ءِ گپ بیگے، مردم زانا پما جہد بیگے، مردم دم براں، ہما دلال، دوتر و دوپوست، نسروک و پدکنوک۔ لگوریں لیڈرا چی کسے مردم بھروسہ نہ کنا، آ زانا کہ اے وجہ چی ایش آدے، ادا منا نہ دیتا، آدے ما کسے بریف کیس زرتا شتا، وتی کار کشتا۔ ادا ما شمارا گوں وعدہ کنیں، مارا سوگندیں وتی بلوچی غیرت ءِ۔ ما شمئے گوں جہدا گوں گونیں، مئے سر نہ ہو بلے جہدا ما یل نہ دیں۔ بلے شمارا چے مخلوقا چے منی یک مطالبہ ءِ، یک اپیلے، سرکار اپیلاں پورا نہ کن، بلے شمار ما امیدے پورا کنیں۔ شما متحد بہ بے، یک جاگہ بہ بے، یک جاگہ ہے نا؟ یک جاگہ بہ بے، آ برات کہ گون نہ آئیں، برو بیارے۔ بگو بیائے، مئے حق ءِ گپ بیگیں۔ اگاں یک جاگہ یا 1000 مردم نشتہ، اودا 10,000 مردم بنندی، آئی آواز زیادہ مؤثر بی۔ صرف نندگی ہے۔ شما دیت، گوشتے، اے تو بلوچ غیر مہذب قوم ہے۔ بلوچ غیر مہذب ہے۔ تئی چرک کشتا، ترا شلوار پادا کن سود داتگی۔ اے غیر مہذب ہے، اے غیر مہذب ہے کہ ہزاروں مردم درتکاں، یک کوپے نہ پروشت۔ آ جنی آدم مئے گوہاری درآمدے اتکگا صحافی، آئی ءَ گوشت، گوشی واقعی من اشکتا، بلے اشانی کرا ننگ و ناموس کئے پناہ زیر۔ شمارا باشعور بیگی و پرامن، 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 ہچ تشدد نہ، پرامن طریقہ ءَ ما وتی حقاں لوٹیں، ما وتی حقاں پہ درتکیں۔ نی ریاست ءَ ثابت کنگ دئیگی ایں۔ ریاست ءَ ثابت کنگ دئیگی ایں کہ واقعی تو وتی آئین ءَ مننے، واقعی تو وتی آئین کہ استی آ پاکستان آئی ءَ مننے، آئی توکا زانا بلوچ ءَ حق نے، آئی تئی نقشہ ءِ سر بلوچ زمین نے، بلوچ مردم مان نے، مردم آئی مانا بلوچ لولک۔ آئی توکا بلوچ مان نہ، انسانی آبادی نے، بلوچ نام نی، صرف آئی زمین نے کہ دولت ءَ پل، نی بس ایں۔ بلوچ بچ وتی دولت ءِ پلگا نئیلی، وتی حقا لوٹی۔ مارا تو اے ملک ءِ مردم زانے، تو مئے حقا گیشین۔ ما پنڈگ نہ لوٹیں، بلکہ تو پنڈگ ءِ I am F ءَ پنڈی پدا کسے ریکوڈک ءَ باکا رو وامان دا۔ وام ءِ زراں تو مئے مات ءِ پندول ءَ، بلوچستان مئے ماتیں وطنے۔ آئی ءِ پندول ءَ چہ کشے برے وت واسا۔ و پدا شگان جنے مارا ہچ نہ لوٹی ترا چے۔ مارا چے لوٹی؟ اختیار وتی زمین ءِ سرا چے۔ مارا ترا چے زر نہ لوٹی، مارا ترا چے فنڈ نہ لوٹی، مارا بلوچستان ءِ زمین ءِ سرا وتی صوبہ ءِ سرا وتی اختیاراں لوٹیں ما۔ آ مئے اختیاراں، چونکہ پنجاب ءِ اختیاراں، چونکہ دگہ صوبہ ءَ بلوچ ءَ بھی بلوچ ءِ سرزمین ءِ سرا اختیارات لوٹ۔ اے پنڈوگر مانے، اچھا، گوادر ضلع آفت زدہ قرار داتا۔ آفت زدہ۔ ماشو، آفت زدہ۔ واجہ گھنٹہ، گھنٹہ چون دئیگ بیگی؟ 1500 کلدار یک گھنٹہ یہ قیمت ہے۔ اچھا، ڈرائیور ءِ ہست و نیستاں بکن، ڈیزل ءَ بدن، اے 4000 ءَ یا 5000 ءَ گریبی ءَ گھنٹہ ءَ کپی، 10 گھنٹہ ءَ 50,000 باں۔ مرچی و عمران خان ءِ برکت ءَ و امیریں مردم ءِ کرا 50,000 در نے، اے مردم ءِ کلاک گرگیں۔ ما گوشاں اگاں آفت زدہ قرار داتا ڈسٹرکٹ گوادر، گڑا زمینداراں اے گھنٹہ ءَ مفتا بدے، مفتا، مفتا۔ گریبیں مردم ءِ کرا 50,000 نے۔ و کلاک گرگا مخلوق ءَ یل بدے تو کہ اگاں غریب گوشی منا نے، پدا دگہ کہ شگانی جان، نو ترا ما گھنٹہ دات تو نزرت۔ لعنت چشے گھنٹہ کہ مخلوق ءَ را چو بزگ۔ اے تباہی آفت زدہ قرار داتا، گڑا آفت زدہ شکلا برو۔ یوٹیلیٹی بل ءَ معاف بکن۔ آفت زدہ وامشیا گوشاں۔ ہر جاگہ کلاک، بلوچ ءَ کلاک بگر۔ ما پدا نی ما دھرنا ءَ اتکگیں، ہمینچو روچ ءَ شما نشتگیں، ما شمارا گوں نشتگیں و دیوان کنیں و گپ کنیں۔ تقریر ءَ پہ ٹائم باز ءَ۔ دیما بچار کہ چون بیت، دروہیت ترا کئے گون بیت، کئے پہ گبرے بیت بہا، تنکاں تلام کئی جون بیت، تنکاں تلام۔